بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بشارت علی شیرہ نہ کتپرہ نہ اکبر آباد نہ خبر کُن لس نہ بیوس۔ کتپنہ پون٘ی سی سُوسے سُوسے روخسی کھہ دریائی چھُو بند بیا لہ ینگ چرپو می چرپو فری سُوسے سُوسے روخسی کھہ لس شروع بیاسید۔ دیرینگ نہ ہفتہ چِک اِن۔ زمن پنہ بجلی والون٘ی سی، بجلی میون٘ی سی، لیٹمین کُنی سی، کتپنی نُو بجلی باری جق لہ کتپنہ لہ ٹھوپسنگ ٹھوپسنگ بیا ینگ شروع بیاسید۔ دمن پنہ مُرشی لہ اِشِنگ خانگسے یودلو، کھو سی، کھو لہ لیگی خانگسے نہ کھو سی ینگ ویڈیو فچوا تیار یودلو۔ مِنفی بجلی کھون٘ی سی کبھی کبھار بر برِنگ نُو کمزور بیاسے یغید، دوبی کھہ دے بجلی کمزور سونگفی وجہ سی کھہ موبائل کُن چارجنگ سے وا ملو۔ اچھا، استری سے درولبا ملو اور دی سیور کُن، بجلی سیور کُن سے ژھکسے گویدلو۔ دوبی کھہ کافی نقصان، اِشِنگ چی نقصان گویدلو۔ یہ وخ لہ سکردو بلتی سہ کتپنِنگ نُو ڈرخمو اِشِنگ گوین یود۔ جق پہ جق ڈرخمو، یوقپہ گونگفِن ڈرخمو گوین یود، البتہ اگر ن٘یمو شرے ہنہ ن٘یمہ لہ چھونژی معمولی سا ڈرخمو گوید۔ دیو لہ میونگ سی برفن کُن لہ پلاسٹک تنگسے، بہارونگ لہ مے تنگسے، سُو شیلانگ تُوغین، سُو سی شِنگ تُوغین، سُو سی ژُو چقسے نہ ژُورُوس تُوغین، سُو سی مختلف چیز تُوغین، سُو سی کہلم پلاسٹک تُوغین چی، بہاری لہ مے لہ دُوگین چی، کمرہ یغین لہ لوقسو بیاسی فُڑفونگ کمرہ نِ٘یس نہ خسُومِنگ نُو چِک بیاسے دُوکسے یودپی اِن۔ والسلام۔ دمن پو نہ خبر کُن ژھنگ۔ چینل پو یوٹیوب سبسکرائب بیاس اور مرشد بلتی زیرینگ چی نا ینگ چینل چی ٹرولسے لو مرشد دوسے ینگ سی فالو بیاس اور دی پیج پو فالو بیاس۔ والسلام۔ درینگ خبر وچھون چی ن٘ا سی جُمبو مہ سونگس ڈلڈری گے زبنا۔